و پاتا منی جانے۔ کہ زہیر منی باز انت و نباں کمی، نوں مرچی من دیریں مردمے یادے کہ یاد منا کایا لالے و پولی بہار۔ سبزل سامگی۔ نبشتہ گلزار گچکی۔ سوت بلوچی زیمر ءِ وشی ءِ تہرے۔ اے وشنودی مجلس چوش کہ آمین و ایرات، سور و سربر، برک و مبارکی و اے دگہ شاتکامی وہد و ساہتاں گوشگ و جنگ بیت۔ اے بندرا گیشتر بلوچستان ءِ رویرشتی دمگ مکران و کراچی ءَ ابید خاران، ہواران، ضلع خضدار ءِ نال، ہزارگنجی و اورناچ ءِ دمگاں گوشگ و گوشدارگ و پسند کنگ بیت۔ اے مکران ءَ پیشا گوں ڈہل و چاپ و جوابی مجلساں دارگ و گوشگ بوتگ۔ اے مجلس ءَ تگرد و جل پچ کن انت۔ ڈولی، ٹیمبوکی و جوابی گردیں مجلسے ءَ نند انت، سوتی اوشتیت، چپ و چاگردا گردیت، سوت جنت، جوابی چاپ جن انت، جواب دینت۔ کیچ ءَ سوت ءِ اے طرز و طریقہ سک کوہن انت، بلے ایشی ءِ نوکیں عہد ءِ جوانیں نام عبدک سوتی انت۔ کہ گوں دل ءِ بند تو من ئے نہ من ئے من سبزا گراں، جانی من سبزیں پری ءِ جندا گراں۔ و پرشات تئی شیشمیں تہت گوں تواراں، گلے بنام کت من دزگواراں۔ اے رنگیں بے کساس تامداریں گالاں سوتی دیوان سمبہینیت۔ سوت ءِ اے ربیت و طرز و طریقہ ءَ کیچ ءِ ڈگارا سبزل سامگی 970 ءِ زمانگ ءَ چہ ڈہل ٹیمبک ءَ گوں جوابیاں زوریت، طبلہ، سروز، بینجو ءِ جدید زیمری براہداریں ماڑی ءَ نادینیت۔ نوکیں نام، تام و لذتے بکشیت، دگہ رنگ و ہنگے دنت۔ دربدروں ویرانیاں من جانی پروانیاں دربدروں۔ جتائیں انداز، شیرکنیں آواز، وشیں بلوچی طرزانی ہدابند، کیچ ءِ جہگیریں ٹیپیکل گالوار ءِ سوت ءِ بے تاجیں بادشاہ بزاں سبزل سامگی چہ تربت ءَ 35 کلومیٹر دور دیم پہ ہوشاپ ءَ کیچ کور ءِ لمب ءَ راجدپتری میتگ سامی ءَ 949 ءَ جمال و زینب ءِ لوگ ءَ ودی بیت۔ جمال ءِ چار بچ فقیر، موسی، غلام، سبزل و دو جنک سلطان و شاری بنت۔ جمال ءِ کٹم ءَ سبزل ءَ ابید شاری ہم سکیں وشگٹ و توتی لسانے بیت۔ ہاندان ءِ آروسی مجلساں سوت جنت، بلے پروفیشنل گشندہ یے نہ بیت۔ البت آئی ءِ وشگٹی ءِ سان و اثر سبزل ءِ سرا کسانی ءَ مانشان انت۔ آئی ءَ زیمری سنچ و ردوم دینت۔ سبزل سامگی دو سانگ کنت۔ آئی ءِ اولی لوگ بانک سارا چک و چلانگ ءَ سر بوگ ءَ پیش بیران بیت۔ چہ دومی لوگ بانک نازاتون ءَ آئی ءِ سئے جنک و دو بچک شہمیر و حمید ودی بنت۔ سبزل سامگی 970 ءِ زمانگ ءَ سوت ءِ گوشگ ءَ بنا کنت۔ داں روچ ءِ مروچی بزاں 2020 ءِ سال ءَ ہم سوت جنت۔ البت نوں پیری ءِ سوب ءَ گٹ چو پیش ءِ وڑا ہمراہداری نہ کنت۔ سر شودی ساپ کاں، دل مارا پکاں۔ سر شودی ساپ کاں، دل مارا پکاں۔ منا زین مہرکا، بچنڈین مہرکا، منا زین مہرکا، پل کلتانی بہنکا۔ سبزل سامگی سوت ءِ ہما جوہرداریں نام انت کہ آئی ءَ چہ گوستگیں 60 سالاں بلوچی زیمری کچگ ءِ سرسبز و شادابیں درچکانی شاہ و لمباں نشتگ و سوت ہلان کنت۔ چاگرد ءَ وشنود و زیمری مڈی ءَ گیش کنت۔ سبزل سامگی ءِ سوتاں بلوچستان ءِ بلی کپوتانی شیرکنیں کوکو، دور سریں شیپ ءُ کورانی سارتیں چمگانی وشتامی، ماہلیں کاڑانی شوکیں بچکند، تلی کرگوشکانی تلسی، ملپدی آہوگانی نرمکیں ترانج، کبگانی لہمکیں لڈگ ءُ کرام یکجاہ ءُ ہوار ءُ ہمگرنچ۔ وقتیگیں چمپل منی پادا وراں، وقتیگیں چمپل منی پادا وراں، جاما کلاتا رواں دے۔ سبزل سامگی بلکیں پہ ازمکاری ءُ گشندہی ءَ نہ جیڑیت، واہگدار نہ بیت، بلے قدرت آئی ءِ ازمکاری راہ ءَ وت گیشینیت، آئی ءَ وشیں توارے دنت، آئی ءَ پرسوز ءُ وش الہان کنت، پر لذت ءُ تامداریں ہنگ ءُ طرزانی ہدابند کنت۔ آئی ءِ زہیروکی الہان ءُ چیال آئی ءِ گشندہی ءِ بندری سوب بنت۔ کہ منا بیمار کتا تئی عشق۔ او منا بیمار کتا تئی عشقا کہ بیا منا زئی۔ آئی ءَ را چہ سامی ءِ مچکدگ ءَ کشنت، کیچ ءِ بنجاہ تربت ءَ کارنت۔ تربت شہر پہ زیمل ءَ وتی کش ءُ نزیکی ہندانی مستریں بنجاہ بیت۔ ادا سوتی ءُ سازگر باز بیت۔ سبزل سامگی ہمے چاگرد ءَ ردوم زوریت، ہمے رما ہوار بیت۔ آئی ءِ زیملی شوق آئی ءَ را پہ پروفیشنل سوت گوشگ ءَ بارت، نامداری ءِ بام ءُ استاراں سر کنت۔ آ دہکانکاری ہم کنت، کنوری ہم بیت، پوریاگری کنت، برے جاہے نوکر بیت، لاپ والینیت، زند ءِ روچاں تیلانک دنت، سربتگ بیت، چہ وتی اصل منزل ءَ ناآشناگ ءُ ناواکوب بیت۔ داں نیشنل بینک ءِ نوکری ءِ زمانگ ءَ آ گوں انور صاحب خان ءَ ہم نیاد ءُ ہم مجلس بیت۔ سوت ءُ زہیروک جنت۔ آئی ءَ چہ ہچ استاد ءُ اکیڈمی ءَ زیمل ہیل نہ کتگ۔ آئی ءِ گشندہی ہدائی دادے، گیبی گنجے کہ آئی ءَ را وش گوشیں ازمکارانی لڑ ءَ نامداری ءِ آزمان ءِ دپشناکیں استالے کتگ ئے۔ آ وتی زیمر دربرگ ءُ استادانی بارہ ءَ گلگدارے ءَ گوشیت، ہچ کس ءَ منی ہیلکاری نہ کتگ۔ اشرف درا ءِ طرز، سالمی ءُ رمی ءِ طرز ءُ زہیروکاں من ءَ رژن بکشاتگ۔ من ءَ فیض محمد ءِ توار دوست بیت۔ آئی ءَ گوں من یک رندے گوشتگ ات، من کسانی ءَ شپانکی کتگ۔ من ءُ میار ءَ مدام جنگل ءَ پس چارینگ ءَ برتاں۔ یک بندے ءَ میار ات، دومی ءَ من اتوں۔ من جت زہیروکے، میار ءَ جت زہیروکے، دگہ کار نیست ات۔ ما وہد ءِ ٹگلینگ ءَ گوں زہیروک ءَ وتارا دلگوش کت۔ منی گٹ وش ات، زہیروک ءِ سک شوق ات۔ ہمے شوق ءَ من ءَ پروفیشنل گشندہی ءِ نیمگ ءَ آورت۔ آ وتی گوست ءَ را نگاہے شانک دنت ءُ گوشیت، کیچ ءَ ڈرامہے اسٹیج بوتگ ات، ہمے ڈرامہ ءَ من سوت جت۔ نواب مکران ساڑی ات، ڈرامہ ءِ ہلاسی ءَ رند آئی ءَ من ءَ بکشش دات۔ منی شوق ودت۔ لال بخش داؤدی آئی ءَ را بازیں شعر ءُ طرزے دنت۔ آئی ءِ سوت گوشی سفر ءَ آسان کنگ ءَ مزنیں دست کمکے بیت۔ افضل ساونگی ءِ سوتانی ہاسیتاں چہ یکے آئی ءِ بلوچی زہیروکاں حبداری و بلدی انت۔ آ زہیروکاں وتی الہاناں کارمرد کنت۔ ہاس ہما ساربانی و جنتری زہیروک کہ آ لس مہلوکی زندمان بزاں گوں کچگی زالبول، شوانگ و شپانک، گوال و ساربان ءِ چاگرد و دودمان، کار و کسب، روزگار و ہزمت ءَ ہمگرنچ انت۔ چوش کہ آ وت کسانی ءَ شپانکی کن، جنگل و گیابان ءَ ماں گیدی ءِ وشبوئیں ہاک ءَ گوں قدرت ءَ ہمزان بیت، زہیروک جنت۔ اے زہیروک آئی ءِ رگ و ریشگاں انچوش ایر رونت و جہل انڈال بنت کہ داں زیمری سفر ءَ ہمراہی بنت، آئی ءِ سوتانی وشتامی ءِ سبب بنت۔ انچوش کہ فیض محمد پیسرا زہیروک ہیل کنت، نوں دیما گوں سوت ءَ کنت، نام کشیت کہ اے نام کشی ءَ آئی ءِ کمکار زہیروک زانتی انت۔ جی منی دوستی زرکو تابانی شلی، وپشی بانگواہ یاد کت، یاد کو شہا بلبلی۔ و تو منے کایا۔ کلاسیکل بلوچی زیمر انت۔ بلوچ ءِ زگریں زیملی باتن انت، اصل انت، آئی ءِ چاگردی و دودمانی پژدر انت۔ بلے سبزل سامگی ءَ چو فیض محمد ءَ ملا رمی و پہلوان سالمی ءِ وڑیں زیمر زانتیں پہلوان و شاعرے ءَ کلاسیکل زہیروکانی ہیل کنگ ءِ موہ نہ رسیت۔ البت پہ الہان ءَ ساربانی و جنتری زہیروکانی ہوارگیجی آئی ءِ سوتانی گوں زگریں کیچی گالوار، ہاسیں ادائیگی، صحبت و ملگ و داب، دست و درشانیاں آئی ءِ سوت وشتام و پرزیمر و کلاسیک کتگ انت۔ ہمے سوب انت کہ بلوچی زیمر ءَ وتی راجدپتر ءَ آ ہما چندیں زیمری ہستیانی لڑ ءَ ہوار کتگ کہ مثال و درور پرے نزیک ءَ گندگ نہ بیت۔ مرگی سلیمانی، بیا مرگی سلیمانی، حالاں بدے نقشانی، بیا مرگی سلیمانی، بیا مرگی سلیمانی، حالاں بدے نقشانی، بیا مرگی سلیمانی۔ سبزل سامگی ءِ سوت ءِ بندانی الہان و چیال کہ گوں ساربانی زہیروکاں چست کاں، سوت ءَ پیش گوشداروکانی دل ءِ سیماں چہ بنبنداں سندیت، شنگ و شانگ کنت۔ آہانی حب ءَ پر وتی توار ءِ اشکنگ ءَ پرتام و شیرکنیں طرزانی گوشدارگ ءَ گیشتر سوہان کنت۔ آہانی دل ءِ درکگاں بے رہبند کنت، ورنا و نوگلیں جوزگاں واہگانی میزریں ملپداں سربتگ کنت، کماشاں گوست ءِ سواد ءَ بارت، زالبولاں انی بند و دزکی نیاداں پرینیت و شیزارگ ءَ لاچار کنت۔ تو منی دوست ئے و دل بند، زہیر کمارا و دل بند، شیشل و سردیں کلم پل۔ تو منی دوست ئے و دل پل، درائی اوں داتا ما ترا را، کوٹہ شریں کہورنگ۔ پمیشکا آئی ءِ شیرکنیں سوتانی تام و لذت کماش بہ بنت کہ ورنا، مردین بہ بنت کہ زالبول، درستانی گوشاں پہمیان انت۔ سبزل سامگی مجلس ءِ بالاد ءِ ترہینگ ءَ گوں وتی وشیں توار ءَ ہردیں کہ مائک ءِ دیما اوشتیت، دستاں گوشاں بارت، ساربانی زہیروک ءِ الہاناں چست کنت، نوک بروتانی واہگ ءُ واہشت باہند کننت۔ آ پہ بینانی نچگ ءُ صحبت ءَ لاچار بنت۔ آہانی پژمردگی وشنودی ءَ بدل بیت۔ آ داں مدتے سبزل ءِ الہان ءُ چیہالانی سحر ءَ گرپتار بنت۔ کہ دوشی من واب اتوں، وش واب اتوں کہ ظالم تو منا آگاہ کتا بوڑے۔ کہ برو قاصد بگوش دوستا کہ خطا چی گوں منا دارے وڑے۔ نشی من لیلے ترگا بنداں مان سبزے وریا۔ مان لیلے ترگا۔ سبزل سامگی ءِ سوتانی چہ درستاں مستریں تام ءُ لذت آئی ءِ بلوچی طرز ءُ ہنگ انت۔ آئی ءِ ہمک طرز بلوچی انت، زگریں سوت انت، کیچی انت، مکرانی انت، کوچگی ءُ کلگی انت، بندن ءُ تیابی انت۔ پمیشکا شوانگ ءُ شپانک، دہکان، مید، پوریاگر ءُ ہمال، شاہوکار، میر ءُ وازدار درست آئی ءِ شیدائی ءُ گوشداروک ءُ لوٹوک انت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ سبزل سامگی کہ من لین ءِ ترگ ءَ بنداں، من سبز ءِ وادہ ءَ ننداں، گوں وتی ٹپیکل انداز ءُ داب ءَ دستاں گوش ءَ بارت، الہان ءَ گوں، او جن ءِ جانی کہ منا بیمار کتا تئی عشق ءَ، تو بیا کہ منا زہیر کن۔ ایشی ءَ کہ چست کن گوشداروکاں الہان ءِ شیر ءُ شکر تامیں جہلیں گورم ءَ چہ درآہگ ءَ شریں ساہتکے پکار بیت۔ چراہاں ہرکس گمان کنت کہ سبزل اے سوت ءَ پرائی ءَ گوشگ ءَ انت۔ آ مہگونگ ءَ چاگردی دود ءُ بندانی سوب ءَ پہ ادارکی سیل ءُ سواد ءَ مکن کتگ۔ آ لین ءَ شت نہ کنت، بلے سبزل آہاں ابیتک بوگ ءَ نیلیت، بلکیں گیشتر پرامیت ءُ پرباہند کنت۔ تئی تاجی سپاہداری، پر تو ما دلی داری۔ تئی تاجی سپاہداری، پر تو ما دلی داری، پر تو ما دلی داری۔ بیا مرگی سلیمانی، بیا مرگی سلیمان، حالاں بدے نقشانی، بیا مرگی سلیمانی۔ مستیں لیلہ ءِ سارباناں، شریں تالہ ءِ قرباناں۔ گوں اے الہان ءَ مزن ہور ءِ پوریاگریں بلوچ پہ وتی بھت ءُ قسمت ءَ گریت ءُ گلگل کنت۔ ڈیھ ءِ ترانگاں گیجیت۔ مادریں ہنکین ءِ یاتاں پرینیت۔ درملکی ءِ عذاب ءُ جنجالاں سہرا کنت۔ برزیں چنال ءَ توتی ءِ مانیں، نوک چو ماہ ءَ نوکی جوانیں۔ ادا من ءَ ترا نیلاں نندگ ءَ، بریں ہردکیں رویں ماہ ءِ سرا۔ تو سنبال بکاں پرپٹی گوزی، تئی یاتاں کپاں من مراں۔ پیسہ ءِ پانا دپا کاں، ٹہلاں وتی کمو سرا کاں۔ بلمو بیا، اردلک بیا۔ کجام کجام سوت، کجام الہان ءُ چیال ءُ زہیروکی جگر سندیں اثر ءُ سان ءِ گپ ءَ بکنیں کہ چو تاس ءَ ٹلنگوکیں سبزل ءِ توار ءَ آئی ءَ را ابدمان نہ کتگ۔ سبزل ءِ سوتانی ہاسیت ہام پہمیں شعر نہ انت۔ اے سوتانی طرز انت کہ طرزاناں جوزگ ءُ مارشتی ارزشت دیوکیں توتی الہان سبزل سامگی انت۔ ہما سبزل سامگی کہ آئی ءِ 60 سال ءِ زیمری ہزمتانی برورد ءَ پہ داد ءُ عزت ءُ شرپ راج آئی ءَ را مروچی ناکو سبزل ءِ نام ءَ توار پر جنت۔ آئی ءَ راجی بامردے لیکیت۔ دردانا تئی رنگا کت منا جانے دیوانا، من آسی گوں مکان۔ دردانا تئی رنگا کت منا جانے دیوانا۔ قد ءَ دراج ءُ بارگ بندیں سبزل ءِ تب مدام شوک انت۔ آ چو وتی سوتانی داب ءَ پر کندگ ءُ پر جوزگ انت۔ جوش ءُ جوزگ ءُ ہمت ءَ سرریچیں سوتانی وڑا دائم ءَ گل ءُ شادان انت۔ کلین شیو، وش پوش، دائم گوں وزم ءَ ءُ پلگارتگیں مود ءُ ٹاپ ءَ ناکوئیں سبزل، ورنا ءُ پرجوشیں جوزگانی ازمکاریں سبزل سامگی انت۔ آئی ءِ تب گوں وشی ءِ زیمر بزاں گوں سوت ءَ ہم تب ءُ ہم اثر انت۔ آ چہ ابیتکی ءُ ضعیفی، گمناکی ءُ مولمی کیفیت ءَ آزیت۔ آ وتی گوشداروکاں ہچبر گمیگ ءُ دردیگ نہ کنت۔ آ شات ءُ وشنود کنت۔ آہانی بالاداں پہ صحبت ءُ نچگ ءَ شادان کنت۔ او من یاداں گلے جن جی او جان، ہاں تنکیں نندگاں زان پازان، پلیں کندگو لہامیں تران، من آسی گوں مکان۔ چرائی ءِ زند داب ءَ گمان بیت کہ آ چہ پیری ءَ سک لپرزگ ءَ، دائم چو کیچ ءِ مچکدگاں سبز ءُ میزران بوگ ءِ واہگدار انت، نمیرانی ءِ طلبگار انت، پمشکا آ وتا 80 سالی کماش گوشگ ءَ دلتنگ بیت۔ آئی ءَ وتارا چہ وتی ازم ءَ چہ شیرکن ءُ وشتامیں سوتانی برکت ءَ نمیران کتگ ءُ ہچبر شموشگ ءُ بیہال کنگ نہ بیت۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ منا دین مہر ءُ کا۔ سبزل سامگی ءِ وشتامیں سوت انت کہ ہمک مکرانی ءِ جوزگاں بندوک انت۔ کوہنیں پدریچ بہ بیت، نوگلیں ورنا ءُ ماہلیں کاڑ، آئی ءِ سوت آہانی گوست ءُ است ءَ مہر گرنچ انت کہ ماں اشاں پنجگور ءِ شاہجوانی دامن ءَ بوتگیں مجلس، کیچ ءِ مچکدگانی پہنات ءَ گوستگیں ساہتانی شاد ءُ شیرکنیں یات، بندن ءِ ریک پادیں مہرانکی نیادانی سوز ءُ سوزمانیں جتائی ءُ دوری، واگانی براہداریں ماڑیانی در ءُ دریگاں سرکشوکیں مجلس مینتگ ءُ ہاتارینتگ انت کہ ہمک زرد ءِ ہیال ءُ جیڑگانی کمیت دیما گوں وتی دور ءُ گستائیں ہما ماہگونگ ءَ دنت کہ سبزل سامگی ءَ چہ وتی سوتاں اے نیاداناں گوں سادگ ءُ ہم پہمیں لس مہلوکی سوتاں ابدمان کتگ۔ شہد ءُ شکرتامیں سوتانی گشندہ سبزل سامگی کہ آئی ءِ مٹ ءُ درور دوبر پیداک نہ بیت۔ آ چہ ہما نایاپتیں لال ءُ گوہراں یکے کہ ایشی ءِ درور دوبر پیداک کنگ سک گران انت۔ ہمے قیمتی ئیں سبزل سامگی راج ءِ بے کماری ءِ آماچ ات، بزگ ءُ لاچار ات، گمنام ءُ بیگواہ ات۔ نوکیں پدریچ چرائی ءَ ناژناگ ءُ ناسرپد ات۔ 16 اکتوبر 2018 ءِ مہلبیں بیگاہ ءَ بلوچی ساز ءُ زیملی دیوان ءُ انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر، IBLC، تربت یونیورسٹی ءِ ہواریں چیردستی ءَ تربت یونیورسٹی کیچ ءِ لائبریری ءَ پر آئی ءِ شرپ ءُ کمک ءَ پرمڑاہیں زیملی مراگشے سمبہینگ بوت۔ اے مراگش ءَ بلوچستان ہاس مکران ءِ نامی ئیں گشندہاں سوت جت۔ پہ سوت ءِ دیمرئی ءَ آئی ءِ ہزمت ساڑایت انت۔ آئی ءَ را 5 لکھ کلدار ءُ لائف ٹائم اچیومنٹ ایوارڈ دات۔ اے دانکانی نویسگ ءِ وہد ءَ مروچی بزاں 31 اکتوبر 2020 ءَ بلوچی سوت ءَ را چہ تگردی مجلساں دیم پہ بلوچستان ءِ کنڈ کنڈ، میتگ ءُ کوچگ، کوہ ءُ گر، ہلک ءُ گداناں سرکنوکیں سبزل سامگی کراچی ءِ التمش اسپتال ءَ داخل انت۔ آ کووڈ 19 ءِ آماچ انت، نگیگ ءُ نزور انت، وینٹیلیٹر ءِ سرا انت، زند ءُ مرگ ءِ نیامجیا انت۔ بلے ارمان کہ صوبائی کلچر ڈپارٹمنٹ ءِ زرد ءُ بالاد اکتوبر ءِ تاک چنڈیں موسم ءِ زردیں رنگاں رجتگ۔ آئی ءِ نیت ءَ بے کماری ءِ تنداں بستگ، بے آٹیگ ءُ بے حاجت بوتگ، کنجی ءَ نز کرتگ، بے سد ءُ سما ءُ بے پرواہ بوتگ۔ سبزل سامگی وڑیں لیجنڈ گشندہ ءِ علاج ءَ پہ 5 ءُ 10 لکھ کلدار ہرچ کنگ ءِ ہمت ءُ توان ءِ بام ءَ جرکاں داتگ۔ سبزل سامگی ءِ شوکیں ترزاناں زوروک ءُ دوبر گشوک، آئی ءِ لین ءَ سوت الہان کنوک، آئی ءِ ہم میتگ ءُ ہمساہگیں ورنائیں گشندہ ہم چرآئی ءَ شمشکار انت، بے زانگ ءُ بے ترانگ انت۔ آہانی پہ وتی سینئریں ازمکار ءِ مرچیگیں بیکماری بانداتیگیں روچ ءَ پر آہاں مزنیں شگانے بیت۔ جی بات ہوست ویلفیئر آرگنائزیشن، احساس ویلفیئر سوسائٹی ءُ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ جہدکار، ملک ءُ درملکاں جہمنندیں بلوچ زیمر ءُ زبان دوستاں کہ پہ سبزل سامگی ءَ وتی مالی ءُ اخلاقی کمک ءِ مہراں شکساہگ ءَ انت۔ ہمینچک تکانسر شاہ میر پہ کماشیں سبزل سامگی ءَ انت، ہمینچک تکانسر اے ادارہ ءُ جہدکار ءُ کمکار ات۔ نزاناں من چیا چوش جیڑاں کہ 2020 اکتوبر ءِ سارتیں موسم ءَ درچکانی تاک چنڈی ءِ پجیگ ءَ واکدار، اختیاردار، زبان ءُ زیمر ءُ راجدوست ءُ زمین زادگانی دلانی سبز ءُ شادابیں تاک ءُ بر دور داتگ انت۔ آہانی باتن چہ ہیالداری، مہر ءُ محبت، مدد ءُ کمک، اشر ءُ آواچکی جوزگاں ہشک ءُ ہالیگ کتگ انت۔ بدمہری ءِ زردیں زنگانی میار کتگ انت۔ بلے جزماں کہ سبزل سامگی ناں کہ نادراہیں جاوراں یلہ کنگ بیت، نے کہ آئی ءِ ازمی کد ءُ جاہ ءُ مقام پرے نادلگوشی ءُ بے کماری ءَ کم کنگ بیت کہ آئی ءَ چہ وتی سوتاں وتی نام بلوچ ءِ دلاں نکش کتگ۔ Balochi music promoters society.